ሰባት ሰላም ክትልው ትምኒተ እዩ ናይ ሎም ዓንተ ጽየ ዘለኹ ኸኣኒ ናይ ሰም ቅዱሳን ኣቦታትና ኣብ ዘለዉ ልዮም ኣብ ኣስመራ ድዩ ኣብ ኢትዮጵያ ድዩ ኣብ ትግራይ ድዩ ኣብ ቻይና ድዩ ኣብ ኩሉ ዓለም ሙሉ ዘለዉ ደቂ ሓደ ጎይታ እዮም ምስ ኣምላኽ መፈለላይ የለን ቅዱስ ኩሉ ጊዜ ቅዱስ እዩ ዚያበ ጎይታ ሽሙ ዝተባረኸ ይኹን ዘለዓለም It's my favorite saints ማለት እዩ Padre Pio is one of my favorite saints እጅ ኸኣባ ዘወንጌል ከኣኒ ዲስካቨር ገይሩ እዩ ማለት እዩ ጎይታ ዝተባረኸ ይኹን ሕጂ ናይ ዚኣቶም ንእሽተይ ክዛረብ ደልዩ ዘለኹ እቲ ጎይታ ዝሃቦም ጊፍትታት ካብቲ ብዙሕ ጊፍትታት ሲ ቁርብ የዛረብ ዘለኹ ሕጂ መዓት ከኣሎ ንሕና ዘይንፈልጦ መዓት ከኣሎ ክዛረበሉ ዘይኽእል ማለት እዩ ቀንዲ ኣነ ተወኪረ ዝዛረበ ዘለኹ ግን ውሕዳት እየን ክብል ኢለየ ካብኣተን ከኣነ ሓንቲ the gift of healing ነይርዎም ንወዲ ሰብ ከድሕኑ ጎይታ ሂብዎም እዩ ንሱ ከዓኒ ፕሮፌስ ገብሩ ነይሮም ምስጢራት ይህቡ ነይሮም ንሱ ከዓኒ ሚራክል ከዓ የርእዩ ብዙሕ ሚራክላት ይሰርሑ ነይሮም እዮም ንሱ ከዓኒ for example ፓድረ ፒዮ ሕጂ ኣብስተይ ንኾን ነይሩ ካብ ምድቃስን ካብ ምግቢ ምብላዕን for about 20 days ኩሉ ግዜ ዘይኮነስ ኣብቲ ጎይታ ዝፈቐዶ ማለት እዩ ሽዑ ቁርባን ጥራሕ ብንቁርባን ጥራሕ ዝነብር ብዙሓት ፃድቃናት ኣለዉ ብቁርባን ጥራሕ ዝነብር by the way ability to read heart ልብኻ እንታይነትካ ኩሉ ዝፈልጥዎ a gift of tongue ኣለዎም a gift of conversion ሓደ ሰብ እንድሕር መፂኡ ምስኦም ተላልዩ ተንኪፉ ማዕሊሉዎም ኣዛሪብዎም እቲ ፀጋኦም ዘሎ ናብቲ ሰብ ይፈስስ ሕጂ እቲ ሰብ automatically በቃ connected ይኸውን ከምዚ electric connected ምስኮነ ምስ ፀጋ ናይ እግዚኣብሔር ልቡ ይቕየር ሕጂ they convert ማለት እዩ ጎይታ ዝተባረኸ ይኹን oh my gosh ንሱ ከዓኒ እንታይ ነይሮም extraordinary ዝኾነ ግፍት ዝሃቦም ጎይታ ከዓኒ ዝገርም ከዓኒ our saints bent the law of nature ሓንቲ ካብኣተን ከዓ እንታይ ነይራ bilocation is ኣብዚ ምሳና ከለዉ ኣብ ኣሜሪካ ምሳና ከለዉ ኣብ ኣፍሪቃ ኸ ይሰርሑ ማለት እዩ ኣብ ክልተ ቦታት at the same time ስርሖም ይሰርሑ this is the kind of God we serve guys ሙሱ ከዓኒ levitation flying through the air በቃ appearing disappearing ኣብዚ ፀንሑኻ disappear ጎ ናብቲ ፀንሑኻ እዚ I don't know ማለሲ እዞም ATC ከመይ ገይሮም ጎይታስ የለን ጎይታስ ኣብ ዓለም there's no such a thing as God ኢሎም ከኣምኑ ዝኽእሉ I don't know ነዞም ናይ ፃድቃናት ሂወት ተዝርእይዎ ምኻ ዓለም ሙሉ ዝመስከረሎም ኢና ንዛረብ ዘለና ዝሓለፉ ዘይኮነሲ እዞም ኣብዚ ምሳና ዝነበሩ ዝሓለፉ ዓለም ዝመስከረሎም ስንዓታት ተርእዮም ከማሲ truly God exists ክብሉስ ምኽኣሉ ነይሮም ሸንስ ተዝብልዎ ነቲ ጎይታ ማለት እዩ ኣባ ፓትሪ ፒዮ እንታይ ዓይነት ጊፍት ነይሮም ሓንቲ ክነግረኩም he can read the heart ማለት ሕጂ for example ሓደ ሰብ እንድሕሪ ከይዱ ክናዘዝ ንሱ ሓደ ሰብኣይ ነይሩ ዝተናዘዘ ቅድሚ ምሟቱ ማለት እዩ ሕጂ ተናዚዙ ከይዱ እታ ሰበይቱ መፅያ ማለት እዩ ሰብኣያ ምስ ሞተ መፅያ ፓትረ ፒዮ ሰብኣይ ኣበሎ ኢላቶ ንሱ ኸ ሰብኣይኩ ገሃነብሳት ይኣቱ ኢልዋ ማለት እዩ ስለምንታይ ገሃነብሳት ይኣቱ ኢላ ትስንብድ ምሽ መፂ ተናዚዙ ምሳኻ ኢላቶ እዋ ተናዚዙ ምሳይ ሓቂ ግና ኸ ኢልዋ ኣባይ ሓጢኣት ሓንቲ ገዲፉ ኢልዋ ንሳ ከዓ he was fornicating ግን ሓፊሩ እቲ ሓጢኣት ከይነገራ ስቕ ኢሉ ሓቢእዋ ንሳ ከዓ ንገሃነብ ሰዲዳቶ ኢልዋ ማለት እዩ እዚ ሕጂ ዓባይ ትምህርቲ እያ ንዓለም ሓጢኣትኩም ኣይትሕብኡ ናብ ቀሽም ክትከዱ ከለኹም ኩሉ ዘሎ ሓጢኣት ንገርዎ ንመን ኢኹም ተሓወቱ ሓጢኣት ንገሃነም ንክሰደኩም እቲ ሸይጣን ክትነግሩሉ ኣይደለኩምን እዩ ክትሓፍሩ ክትሓብእዎ ካብ ኣምላኽ ዝሕባእ ነገር የለን you have to let it all out ዝዝከርኒ ሓጢኣተይ ዘይ ጎይታ ዘይዝከረኒ ከዓኒ በዓልኻ ምሕረት ሃበኒ ኢልና ኢና ክንናዘዝ ዘለና ምክንያቱ ኣብ መዓልቲ እዚ ኢስራ ዝኾኑ ኢና ንወድቕ by the way መዓት ሓጢኣት ኢና ንገብር ዓብ ሓጢኣት ጥራሕ ኣይኮነን ዓብ ሓጢኣት ንሽተይ ሓጢኣት ንገብር ኢና ሕጂ ንሱ ክንናዘዘሉ ግቡእና እዩ ማለት እዩ ኦኬ ምሱ ከዓኒ ስቲግማታ ከዓኒ ሕጂ ፓድረ ፒዮ ስቲግማታ ነይርዎ ማለት እዩ እዚ ከዓኒ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተሸንኮረሉ እቲ ናቱ ፓሽን
Padre Pio can share go bro nero malati kullu zistesaqayo tdem zfososo ab idu kullu abna Padre Pio idu kutri wotu khalikhum يحاو يشوفونه قال نيريو جناب عالم سلز نبرة Padre Pio أبازو وينجل أقول للناس ينيرناتو تصوعتا Padre Pio جناب عالم ينير حج كل زي ولا ندات سأله يخلو تشوفين خلو سيكون سرعة الدم يملت ناتو تشاركي حجي بقى خوفتو جميل حال هذه خوفتو نيرو حجي كتريو تخلي خات استجماتا خاوها أني mystical fragrance perfume يوتي نيري لومو كفتناتو قسلي I don't know. God is a wonderful God. حج أنا زي بذل خزي نبى زوين قال كل جزء سب تأيدو سين تاعها كمئة مستيران تاعي لسبوع حسب سلز شن نظريه أنا بتز مثلا الزارب زلوا I don't know بتز مثلا لكن حال خاو استجماع تخيبون أي تعرفيني نقول تاني يسوع كريستوس استشن كورو دم تفسسو دستاق يوم ملك يا حجي نعاي تمتما بس between him and God مالتي هم زردان زلوا يتمتما بهم يزيرينا أوكي مسوح أني relics اللهم زم أسنت زحلف بأنا دان أبازوين جيل مس سيستر أتصدقينا أبس مرة خيرم نيرم حدا قدس بوتا مالتي أفتقدام حجي تكشوا الزنبرة كابتي مدري في حيرو انت أشو ميوتي مالتي is incorrupted body مالس تعرف أنا زحلفو مسموتو اتنفسهم سي بقى السيم يدلو أي كم زي ديكيتا يقبرني بقى مسوقهم تريح أو كله مشالكا كم زي نقص يبلو جن ستير كله بقى يخوف يزلو بهوتهم زلو يمزم مسكرام طب حجي هم ريوم مالتي حجي حانت سبيت خاباتهم عد متى مالتيو كافت تشرك أنا يتم تشرك أنا زموتو تم كربت دواي خان كتوصل لا مسفتنت يتكشخ أنا أركسي أنت تقدر الله خيرو كالكيلو مالتي بيوا حج أبا زوين قال كنت لو أنت تأخذ بزر حسن ترى هم زجر قبل كذا ولا أمس ولا لا قصير الله قال له أنا خمسة تقول راي لو إلمو دحر حتى توا أنت أخوي أنت أخذ اللي خزر لك كيلو نسخ أنا بقى كحزة مسايب ذات طايق قبرة حج إنسان تأتحسب ذلا زخنا أنا خم تسأل كنت قمولو نزخنا أنا جزر لي أنا كسكول زي سنايت أنا مس أخو خوان بعرف خمس قويتاني يسوع كريستوس لبا خفيت الله زعوا العزية رلك ديلياس متيا this is what is the sign is حجة relic ثلاث عينة class relic يزولو the first class relic the remaining of the saint the mortal remaining of the saint مالس نتاتهم سجاديو نتاتهم bones ديو نتاتهم blood ديو نتاتهم piece of hair ديو زي first class relic نبلا مالتي second class relic تناتاتهم possession تم owns جورو نايتهم saint مالتيو third class relic كاني تا first تا second زتن كفتا مالتي زتن كفتا حجي زي relic بتعم important يو حجي أنا تايزبل أنا يبازون كي relic بتعم يزدلي هلا أنا جرك بحر كمان تصيفه لهم نير بتجاهم relic انطلونا يبازون كسي ولا مبخه ولا ورا تاكسي دليل الله يلهم حجي I believe أنا توهرو بتخرسين بزح يزو ترونيوم جناس بليز زي فيديوز سمعان تلو connection زلهم سناي توهرو بتخرسين سي please I beg you I personally want father أبازو وينجلز relic حجي زي أبجاه محاضرة لكم مالتي مسوها أني زي مدال كارلو أنا كاتليك بتحسن كل زي كم كورسان بزحلفو خابانا مالتي كمانا مالتيو تناتاتهم قدسنا مستقلت تا بتخريستيان ناتات دوتي وي ريلك بروفايد كتقبر وي كان ميتال كحج ناتاتهم مدال على النقل هنا نحوزو حج نسنو بوزح نقر يطامكا ميراكل الله بقى باور الله قويتا ذهبهم باور سلزنبر أرت ميتال كأناتاتهم باور الله نعم وندار أنا نعم حزن نتمثال حزن هنسلي حجنا يبازو إنجل ميتالن ريلكسي حادرة لكم we I need it personally I want it so whoever has the power to do so زي أبجهم حادرة لكم يدلمو أبزي أزرا يود زي بير قويتا لبنا فتلنا أملاح محرتي وردلنا بزلنا يو next time meet نقبر فقارت خوينو قويتا God bless you